امروز قصه ای رقمه که مو آمده د سر سید اکیڈمی، اینجا بازم یک دفعه دیگم هزاره آرتست فورم آمده برای ازی که استودنت ها را آرت نشان میده. امو رقم دیروز یا در رقم رقم گروپ ها تقسیم شده که منه هر گروپ یک سر گروپ که یک آرتست از منه از خودون ازی استودنت ها انتخاب شده. باز بله ازو د گروپ ها تقسیم شده، باز منه هر گروپ رقم رقم آرت ها جور منه که دیروز او کارا شد، گروپینگ تقسیم شد، یک میوزیک هم برای بچه ها، یک فل انجوایمنت والا سیستم بود دیگه. باز امروز مو که آمده گروپ ها تقسیم شده و تمام فوکس بله کار شه دیگه. گروپ ها تقسیم شده یا فقط امو قسم منده که یا بله کار شروع کنه، زیادتر شاید کار شروع کده شه، از خاطر بال این چیز را رست که داریم. باز تا موری تونی که چی قصه. آپ کو انٹرٹین بھی کرتے جائیں گے، ٹھیک ہے نا؟ تو وہ جتنے بھی گروپ بنے، ساروں کو اپنے سلام شوکت، چی قصه؟ چیز کار شده تو با؟ امروز ورکشاپ است سر سید اکیڈمی. منه ازی ورکشاپ هزاره آرتست فورم بچار تمام است. منه ازی بچار مو پینٹنگ وغیره حساب، اسکیچنگ وغیره، منه آرتس مختلف، منه فاین آرتس مایه، منه اسکیچ مایه، منه پینٹنگ مایه. پینٹنگ شروعات شی، تمام چیز شی، انسٹرکشن شی، هر چیز شی، چطور موشه. خیر انشاءالله درو استارت کده رهی. بس منه 1 گھنٹه رزلٹ از مو معلوم موشه یا منه 2 گھنٹه. شما به کار خو مصروف باشین، بعد ما پیش شمایم. نام از ما سارا سر است و ما د سر سید اسکول میخوانم. امروز مو اینا ره تیار مونی تا که اسکول خو ڈیکوریٹ کنی. خو، مابین ازی چیز چیز است؟ موره موره ما اوش ندیشم. آنی جی، موتی وغیره وغیره است تا که مو اینا را مطلب اینجی جور جیل مونی تا که اینا را فل ڈیکوریٹ کنی، درختا را یا دیگه جایا را، دروازه. اینی سیکشن ها پس پشت که دره اوش مونین، اینا تمام کسته هر گروپ ازنا ڈفرنٹ ڈفرنٹ کارا که دره، ما از هر گروپ شمو نشان دنی. منی کلاس روم هم یا همی چیزی که کار مونه یا همونجا ڈسپلی کدنیه. د اینزی گروپ که اوشنین، اینجم همو یک انسٹالیشن طریقه یک جای همی چیزا ره که یا جور نه آرت پیسا ره یک جای او ڈسپلی مونه. و خوبی آرت همیه که همیشه منیش فن، مستی، مذاق. از او خاطر هر چقس بچه که امروز اینجا ترند دره، تمام شی اینتو انجوای که دره و شاید شمو انجوای کده شین از کلیپا. خو موری طرف دیگه کلیپا. سر اصغر آشا. یس. چی خبرای، چی کارا کدین؟ خبرای اینیه که بچه مغز سرم خورد خو. از ما سیکشن از مو بیسیکلی منیش 19 نفری از ڈفرنٹ کلاسز استه اور ساتھ ساتھ مو امروز میورل هم جور مونی. سپری پینٹ بری کینوس جور مونی. اور ساتھ ساتھ یعنی پورا کلاس را مو کدی کشتی، کدی برڈز و کدی جهاز وغیره بالکل خوب مونی، اوزو مونی و د پورا دیوالا میزنی هم. بس فاینل انشاءالله شمو ره کوی مونی که باین شمو. و شمو فعلاً لگه باشین، باز ما بایم دوباره. خو، شمو درو چیکار مونین اینجی؟ سر، ما حافظه هستم د 6 کلاس. مو اینجی درو تیتلی جور مونی، کشتی ها رقم رقم جور مونی. باز اینا ره مو د کلاس خو ڈسپلی مونی. بس اینجی یک کار مو جیر اینا ره خوبصورت جور مونی، کلاس خو ڈیکوریٹ مونی سر. خو سر، ما برای شمو یک دنه نفر پیدا کدم، ما می‌خوایم برای شمو انٹروڈیوس کنم. اینی است اشتیاق، میوزیشن. باز اینال از اشتیاق مو پرسان نی که چیکار کدره امروز، یک دنه گیتار موشنین شاید. اول گپ خو ای گیتار که است بسیار مزه‌دار، بسیار نکسٹ لیول است، اوم از آقای بسم الله است. اور سیکنڈلی ای است که ریزگو نه در منه شی آرٹ پور است. صبح تا شام مطلب اینا که است کریئٹنگ پروسس ختم نموشنه. هر چیز شی، هر موڈ شی یک نو ان ایکسپیکٹڈ ڈائریکشن داره اور هر کدام شی که است در منه شی بھرپور ٹیلنٹ است. خو ما امو تو که ما اوشنم اشتیاق درو منی هر گروپ موره نه، یک دفعه پرسان مونه، اگه تو خود کم بور شدد باز یگو میوزیک برایش می‌خوانه نه. یعنی مطلب او آرٹ یک رقم فیلڈ است نه که مابین شی هیچ کس بور نموشه. او که بیخی بچه مایه نه، تو هلکه هلکه انجوای خو مونه مگر نموگه. صحیح. خو مو طرف دیگه شاتا کارا کم پیش پیش رفته ریه، هر سیکشن کار پیش برده ریه، باز مو یک دفعه تو نیک چی پیش رفته. آدیوس. بسم الله الرحمن الرحیم. نام از مو صالحه است. ما از اسکول سر سید اکیڈمی هستم و امروز د اسکول از مو هزاره آرٹسٹ فارم آمده و امروز دومنه روز ازونا است و مو ره زیاد زیاد سهولیت داده و کار از ما ای است که ما وال پینٹنگ کنم و درو ما مونم. Okay, thank you. تقریباً گروپ ها تمام کارهای خلاص کده. باز موری امی یک دفعه روما ره چک مونی، باز اگر تایم شد یک دفعه موری یک نان خورده جلدی واپس مایی. برنامه امروز خلاص شد. آوتکم خودون شمو موش کدین، ما دنه دنه شاتا شمو نشان دادم. سجاد بای ده اینجا استه، از یا پرسان که امو چیزی که یا می‌خواست بر شد امروز یا نشد؟ واقعا بر شد. مو اینمی که استه تقریبا اگو چهارمنه سال که مو دمزی اسکول مسلسل مایی و منه ازی اسکول یک دایورسیتی یا. مو مینگنی که د منه ازی از هر قوم، قبیله، از هر طبقه، از هر رنگ و نسل تقریبا استودنتاش موجوده. دیگه منه ازی هر استودنتا از دیگه اسکولا بسیار متفاوته. اینا که استه گرومینگ شی قد مختلف زبان و کلچر دره اوشته یا. دیگه امزو خاطر مو امزی چیز فایده بال کده، مو هر سال دمینجی مایی. دیگه استودنتا ازینا نو داوت سر سید اکیڈمی بریلینٹ اسکول. دیگه مو ازی بعدم کوشش نی بای، بس اون مینگرنین دیگه. ما اضافه شاتا شاید زیاد شمو نشان دادم، باز آخر فاینل هم شمو نشان دادم که چطور جور شده. خو ولاگ امروز امی رقم خلاص موشه. اگر ولاگ خوش شم آمد خو سبسکرایب کدو از یاد شم نره. اند امروز امی رقم خلاص شد دیگه. آخر توخ کدین که چقدر خوبصورت خوبصورت آرت پیسا جور شد. بله دیوالای منی خود کلاسا، د برونی کلاسا چقدر خوبصورت جور شد و آرت خیلی خوبی شه. خو فعلا ما رفتم دیگه، ولاگ هم اینجا خلاص موشه. سبسکرایب کدو از یاد شم نره. تا دیگه ویدیو ره، بای بای.